السلام علیکم۔ اڄ کیونکہ تہاکوں پتہ ہے میں اڄ پیسے خرچ کیتے تھوڑے تے اپݨی ذات دے اتے میں اڄ چشمہ گھدے۔ کیویں سوہݨا لڳدا ٻیٹھاں یا کائنا؟ میکوں ہک کمنٹ تے لازمی ݙسیسو میݙی عینک تہاکوں کیویں لڳدی پئی ہے۔ اے لڑ بھڑ کے بڑی سستی گھدی ہے۔ تے تہاکوں وی گھنݨی چاہیدی ہے کیونکہ دھپ دی وجہ توں اکھیں ذرا جلن کریندیاں پیاں۔ اوندی وجہ توں عینک اچھی چیز ہے کیونکہ روشنائی اندر ٹھڈیل رہندی اکھ دے اندر۔ ماشاءاللہ میݙے اکھیں ہݨ کافی دیر توں میں پاتی پیاں۔ سواری ڈال آئی میݙے، میں ڈراپ کر کے ول میں آکھیا چلو اڄ اپݨے ݙیکھݨ والیاں کوں ݙکھاؤں بھائی جان، اے ویڈیو دے وچ نا اے کیویں ہے عینک، عینک دے کیا فائدے ہن؟ عینک دے فائدے ہن بھائی جان، جتنی مرضی دھپ آسی تہاݙے اکھیں ہے، تہاکوں چھاں محسوس تھیسی۔ کوئی نہیں، اڄ 100، 50 خرچ کریسو اپݨے اکھیں دے فائدے واسطے یا اپݨے دید دے فائدے واسطے۔ ماشاءاللہ اساں تاں خرچ کر ݙتن، جیندے وچ ساکوں تاں فائدہ نظر آئے۔ لوک جو پئے آکھن کھوپن یہ وہ، لوک تاں آہدے رہندن۔ بہرحال اساں فالو کیتے ہک ساݙی اکھیں the brand تے اکھیں ہن تے سب کجھ ہے، اللہ سائیں دا نور ہے تے اللہ سائیں دی ݙتی ہوئی شے ہے تے سب کجھ ہے بھائی جان، اے تے کجھ ہی کائنی۔ اڄ پیسے کماندے کیندے واسطے ودے ہیں بھائی جان؟ اے ساݙی اکھیں، اے ساݙے دار و مدار سدھے نہ ہوسن تے اساں کیویں سدھا تھیسی نظام؟ الحمدللہ اکھیں کوں سکون ملا ہے ساݙیاں کوں ماشاءاللہ۔ تے ہݨ رائیڈ لڳ ڳئی ہے ساکوں نشتر ہاسپٹل دی۔ اساں ہݨ پہنچدے پئے ہیں فائنلی نشتر ہاسپٹل۔ بس انشاءاللہ ایندی ڈراپ کر کے ول تہاݙے نال شیئر کرینے ہیں بھئی اساں کیڑھی جگہ تے پہنچ آئے ہیں۔ اے نشتر دا 3 نمبر گیٹ ہے ماشاءاللہ۔ اے اساں پہنچ آئے ہیں اوندے برج کول، پل ہے جیڑھا ہاسٹل دا۔ تے اساں ہݨ کریندے پئے اندر انٹری ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے، ساکوں you turn لمبا کرݨا پئے ویسی، اساں پہلے رانگ دے چکراں چ آسے کیونکہ والڈن پولیس ٻیٹھی ہے۔ اے 2000 روپے دا چالان سدھا انہاں کر ݙیوݨا ہے، انہاں پچھݨا ہی نہیں آیا کݙوں ہے۔ اے پچھدے او ویلے ہیں جیلے 2000 دا چالان کرݨا، بھائی جان رانگ سائیڈ توں کیویں آیا ہوں؟ اوں توں بہتر ہے 2000 دے پچھوں 50 روپے دا پٹرول ساڑو، you turn کر کے واپسی آ ونڄو، تہاݙی وی آسانی تھی ونڄے تے انہاں دی وی آسانی تھی ونڄے جیڑھے چالان توں بچݨا چاہندے ہو۔ الحمدللہ میں 2021 توں ڈرائیو کرینا۔ اچھا۔ تے میرے ملتان دے وچ چالان صرف ݙو ہن۔ اچھا، میں انہاں بھراواں کوں آکھݨا چاہنا جیڑھے بھرا جلد بازی کریندن رائیڈ دے وچ یا کوئی مسئلے مسائل دے وچ۔ اے میں ویڈیو انہاں بھراواں واسطے بݨیندا پیاں جیڑھے بھرا you turn the کرݨ دی خاطر، جلدی ایمرجنسی دی کرݨ دی خاطر او you turn نہیں گھندے، رانگ سائیڈ کر گھندن۔ انہاں واسطے گزارش یہی ہے، you turn کرݨ واسطے تہاکوں کݙیں والڈن نہ رکیسی، تہاݙی سیکورٹی ہوسی، کݙیں ایکسیڈنٹ تہاݙے نہ تھیسی، اللہ معافی ݙیوے، ایکسیڈنٹ you turn the وجہ توں ایکسیڈنٹ تھیندن۔ جیلے رانگ سائیڈ تے تساں ویندے ہو، پرلا بندہ اپݨا سپیڈ اچ ہوندا، اوکوں نہیں پتہ ہوندا یار کون سپیڈ اچ آندا پیا، کون کیویں آندا پیا۔ اڳلے بندے کوں نہیں پتہ ہوندا میں کیا کرݨا، جیڑھا پچھلی سائیڈ توں تہاݙے ودا ہوسی، اوکوں نہیں پتہ نا اڳوں کیا چیز ہے۔ اوں توں بہتر ہے تساں او 5 منٹ دا یا 5، 4 سیکنڈ دا، 10 منٹ دا تساں you turn کر گھنو، اوندے وچ اے آسانی وی ہے، تہاݙی جان دا خطرہ وی نہیں ہوندا۔ تے سارا سسٹم ایویں ہے ماشاءاللہ۔ ہݨ میں you turn کر گھدے ماشاءاللہ، ݙیکھو نشتر توں تھوڑا جیہا اڳوں آ کے پل دے تلوں۔ کیا میرے 2 منٹ سیٹ کریندا چالان والا ٻیٹھا ہے والڈن، او میرا 2000 روپے دا چالان کر ݙیوے، چاہے میں جتنا مرضی وی سٹار بݨ ونڄاں، چاہے مرضی جو کجھ وی آکھ ݙیواں، او میرا 2000 دا چالان لکھ ݙیوݨا ہے۔ اوندے وچ اے میرا 50 روپے دا پٹرول ہی نہ سڑا ہوسی، میں you turn ہی کر گھدے، تہاݙے نال وی ڈسکس کر گھدی ہے، تہاکوں وی سمجھا ݙتا یار، ایں آوݨ والے وقت دے وچ you turn wrong side کرݨ واسطے نقصان ہے۔ تساں میرے جیڑھے بھرا وی میری ویڈیو ݙیہدے پئے ہوسو، او لازماً ہی ایکوں فالو کریسو۔ میں گزارش کرینا بھراواں دے اڳوں، بھائی جان، جلد بازی اچ کوئی فائدہ کائنی۔ اپݨی جان دا خطرہ ہے، اپݨی جان ٻہوں قیمتی ہے۔ او وی تساں ایکوں کھلی ولی کر چھوڑو، جاؤ کو روڈ تے ایکسیڈنٹ اچ ختم تھی ونڄو، اللہ پاک معافی ݙیوے۔ ٻہوں میں حادثے چیک کیتن، حادثے ݙٹھن، او صرف 5 منٹ دی غفلت دے وچ جان توں ہتھ دھو ٻہندن۔ بہرحال میری گزارش یہ ہے، الحمدللہ you turn کرو، you turn ہے، قانون دے دائرے چلو، اللہ پاک تہاکوں کوئی مشکل نہ ݙیسی۔ ہݨ اساں you turn کر گھدے، آسانی نال پہنچ آئے ہیں۔ ہݨ ایں ولاگ کوں کریندے پئے اینڈ، انشاءاللہ تہاکوں اڳلی ویڈیو دے وچ تہاکوں ملدے پئے ہیں۔ Love you.